منور تو وتی ماشاءاللہ تحصیلدار پاس کتا، پی سی ایس پاس کتا، تو زانگ بی کہ تو یک اسٹیج ءَ وترا آورتا یا کہ تئی ہما ویکنس تو چی سبجیکٹ سرپد بوتگ، لازم اے اٹیمپٹ کوشش تو اے اسٹیج ءَ اتکے دیمترا لازم پاس کنے۔ و دومی تئی سبجیکٹ سلیکشن مرحلہ چون بوتا و تیاری ءِ کنگ ءِ رجحان چون بوتا تاکہ اے دگہ مردماں سرپدی برسی؟ سر، وہدے کہ یک اسٹوڈنٹ کمپٹیٹیو ایگزام ءِ نیمگا کیت، منا لگی مستریں کہ مسئلہ آرا درپیش بیت نا، آ انگلش بیت۔ جی۔ چیا کہ انگلش جو کہ استے آ فرسٹ اسٹیپ ایں۔ اگر کہ آ انگلش رائٹنگ نہ زانتی، آئی گرامر ویک ایں، آئی چیزا کرت نہ کنتی، گڑا آرا کموکے زیادہ محنت کنگ لوٹیتی۔ گڑا اول سرا ایشی کہ تئی انگلش شر بہ بیت۔ منی جندے پرسنلی ایشی کہ ما ڈیلٹا اکیڈمی چی افیلیٹڈ بوتگوں، ما ہمودا ونتا بھی، وانینتا بھی، گڑا منی الحمدللہ انگلش مسئلہ نہ بوتا۔ گڑا من ڈائریکٹلی یک اسٹیپ دیما شتگوں۔ یک اسٹیپ دیما ای سینس شتگوں کہ ما وتی سبجیکٹ سلیکشن نیمگا شتگوں۔ نو سبجیکٹ سلیکشن استے واقعی میٹر کنتے۔ یک اسٹوڈنٹے آ نیچرل سائنسز بیک گراؤنڈ چہ کیتے، یک اسٹوڈنٹے آ سوشل سائنسز بیک گراؤنڈ چہ کیتے، یکے ڈاکٹرے، یکے انجینئرے۔ نو آ بچاریت کہ آرا کجام سبجیکٹ چوز کنتے۔ جی۔ ما وتی اسپیشل اٹیمپٹ داتگا اور ما وتی آپشنل سبجیکٹ سلیکٹ کرتگا تا اپلائیڈ میتھس اینڈ اسٹیٹس۔ حالانکہ منی جندے بی ایس میتھس کرتا ما۔ بلے منا ٹائم ریئلائز نہ بوت کہ منی بی ایس میتھ کتا؟ جی، جی سر، ما بی ایس میتھمیٹکس کرتا۔ میتھس سکے شرے سبجیکٹ ہے، اسکورنگ ہے۔ بٹ یک ٹرینڈ ایشی یا تو ترا پاس کنتے یا تو ترا فیل کنتے۔ درمیان، جی، یا آر یا پار ہے۔ نو میں چونکہ باقی تھیوریٹیکل سبجیکٹس ایشاں کہ تو ایٹ لیسٹ وتی نیمگا چی وتی انالیسس لکھت کرت کنے۔ بٹ میتھس تا تو اچی لکھت کرت نہ کنے، ہما چیز ہی ترا لکھگی ہیں۔ نو میتھس انچیں سالڈ سبجیکٹ ہے کہ ایشی تہا تئی انالیسس بھی ترا کار نہ دنتے۔ اور منی یک بلائیں بلنڈر ہمیں چیز بوتا، ما اسپیشل اٹیمپٹ داتگا۔ منی درستیں سبجیکٹس کلیئر تا، جسٹ منی اپلائیڈ میتھس ڈراپ بوتگا۔ ریزن ہمیش ات کہ منی سبجیکٹ سلیکشن صحیح نہ بوتگا۔ گڑا نیکسٹ اٹیمپٹ واسطہ ما ہمے چیز سوچتا کہ ما وتی سبجیکٹس چینج کنی۔ ایٹ لیسٹ ما یک تھیوریٹیکل سبجیکٹ زوری کہ ما آئی تو وتی انالیسس لکھت کرت کنی۔ سو سبجیکٹ سلیکشن واقعی یک اسٹوڈنٹ واسطہ سک میٹر کنتے سر۔ اور لازم شرفدار اشکنوکاں چونکہ